سلام كوراتن فتواتن تملكتنا نلمون كم تلمود بحدشن واناون أجرام زخونا حبريتا حزنا نباهم قبلنا لنا نايلوم زعبنا زخون مالتيو بزعبا حنتي حفتنا ارتيست مالتيو سنة بواويت زخونت ناتا موت تسمي علو مالتيو بمنتاي مخنياتي عمويتها نزبل ناي بزحات حتى خوين زركب أبزح الساعات بفلاي دما مست زنبرا أبتو ناي دراما مالت دراما أبت سرح له ساعات قدمي ون حنتي محزا تقتيلاني را تباهيلو مالت مويتا نيرا مالتيو انتايو مقتلي مخنيات وي بمنتاي اخ تقتيلان زبل نغرون ناي بزحات حتوتات خوينو صنيحي مالتيو እዚ ድማ እዚ ሓበሬታ እዚ ብፍላይ ናይ ብዙሓት መነጋገር ዝኾነሉ ምኽንያት ኣብ ሓንቲ ድራማ ዝነጥፋ ማለት እዩ ኣብ ተመሳሳሊ ሰዓት ሙማተን እዩ እቲ ዋና ነገር ማለት እዩ ብጣዕሚ ከቢድ ገይርዎ ዘሎ እና ቅድሚ ሕዚ እውን ሰምሃር ዝተባሃለት ማለት እዩ ሰምሃር ሓፍትና نحزي ودماء حفت سيلفانا زخونت مالتيو ديانا محاري تبهالت حفتنا كابزا عالم بموت تفليات باهيل الله مغنيات أماو تأون دحر زحات صار مسجاجريت ملو تحسوا نباهم كبلوية سناي تانهيت سناي مكتال كون لهم داتا منه شير لايك سبسكرايب مجبرهم كي ترسعوا سناي تانهيت سناي مكتال كيف لا تعلم؟ قاست زل أيرداني ميزارة وخامس سمو من دا قزي خبر معكم أنا أقول لك زي خدام غزال أنا زبها حول لكم بقزهم حومات أمو كبرات تخاتلتي أمتاي كم تزبلكم مالتيو حفتنا ديانا محاري أبزح الساعات بموت تفلي على مخنيات أماو تأون بزحات إندات أرطرو يمزركو بفلاي دما بمرزي تقاتيلاك تخون تخليا زبل سبون أي تساعنا مالتي أبت محبرة ميديا بفلاي من نجاجر خوين زولو أب يوتيوبن أب تيك توكن زي حدش حبريتا خوين يزولو مالتيو أبت مالي أب سنجر ناي عرفتي ناي ديانا حفتنا مالتيو ديانا محاري زتسمع بزح قولي نيرو مالتيو أب 9 ساعات ون انت هنا بزحات حميمي كم زنورون من قتيل واك خون يخل وي من نابز حمام زي أدارج واك خون يخل نزبل نجرون بزحات نايب عالم قمتات اندهابو يزركبو مالتيو خاليون انترينا إذا حفتنا مالتيو قدمي حزون ناي حنتي محازا حزن تخافي لانيرا مالتيو ناي سمهر استبهالت مالتيو سمهر تادسة من قتيل وانا عاون زبل نجر بزحات قدمي 3-4 ورحي مالتيو اندات نجر اللو تاني حنيرو حزد ما توساخي ناي زحفتنا ناي ديانا محار مالتيو عرفتي مسمعنا نبعلو خلاي زترتر نجر كلي تغيرو زول مالتي فيلمي موال مالتيو خلته مويتنا علنا زولو تم ارتيستات مالتيو خلته ارتيست يوم ابا ميزم زلو خلته سنه طبابين اذا ديانان كماون سمهار تادسن مالتيو اذا ديانا محار دما ابز خلته 3 معلتي بزعبا موت ناتا حمام اندا سمعنا اينا صنيحنا مالتيو نحزي ون انترانا انتايو ات مموتي امخنات زبل نجر بفلاي قاليوم بمرزي مويتات خون تخليا مريزا ما كوني خوليوم ابز حشه درجه ناي موسا وي اند عبللتهم سلصنحتون يقولوا لا نيروم زبلون سب ايتسانن مالتيو بتي ولا بتي السان املاخنيوم بخمي كم زموتو زفلطو كمون انت تزبحال دا حق تخوينو من مريز وان زبل نجر ون نبوليس كنغدفوينا مالتيو بفلاي نشنش زتبحال تلفزيون نا يوتيوب تلفزيون مالتيو أبزبطو نشنش تي في زبل channel مالتيو بسفيحو مسوم ركب كليون سلازخل مالت حبريتا قديمو نابو سلازبت حون نايدي اموت قديمو دربي حو الله مالتيو بتعم دما مرير حزن يو تسمعنا زلو مالتيو حفتان نسنه طباويت سيلفانا زخونت محاري عارفة كبلون أبرستو فنيو لقيقو نيرو مالتيو ات فيديو دحر إذا حفتنا ون أب أديس أبابا بفلاي أبتو زسرحلو نابتي نابزي زولالو
ሰዓት እውን ዝተፈላለዩ ናይ ቀረፃ ሰዓት ኣብ ዝገብራሉ ናብ ዝተፈላለዩ ዘይፀረየ ቦታ ማለት ጓሓፍ ኣብ ዝበዝሖ እውን ብምኻድ ዝተፈላለዩ ሕማም እውን ስሒባ ክትኸውን ትኽእል እያ ማለት ብኡ ምክንያት ሕሙዋ ክኸውን ይኽእል እዩ ብፍላይ ከም ሚቺ ዝዓይነቱ ዝተባህለ ሕማም እውን ወቂዕዋ ክኸውን ይኽእል እዩ እቲ ሚቺ ሕማም ማለት እዩ ኣግኒዋ ክኸውን ይኽእል እዩ ተባሂሉ እዩ ዘሎ በዚ በለበቲ ግን ናይ ዝሓፍትና ሞት ንብዙሓት ኣጠራጣሪ ኮይናሉ እስካብ ሕዚ ብፍላይ ፖሊስ እውን ክሕዞ ይኽእል እዩ ተባሂሉ ኣሎ ኣብዚ ሕዚ ሰዓት ንምንታይ ኣብቲ መዋዕልቲ ልትብል ናይ ብዙሓት ኣርቲስታት ብፍላይ ዘሳተፈት ማለት እዩ እንበዓል كمن سمهار زولا استساتفالو زنبرا قال 34 عامت بفلاي قدم حجون مويتا تبايلا نيرا ناتاون بزحات من نغاغر خوين نيرو مالتي مخنيات اماوتا نساون انت خونت بحمام مويتا تبايلا شلل تبايل تحاليف نيرو حزون ازا حفتنا ديانا محر انت خونه بمخنيات حمام مويتا يا تبايلا زلا بزح سب جن بمرز كم زموتتي اندا طرطر زركب منخ مريز واكون زبل نجر جن سكاب حزيز تفلت نجر يلن مالتي كبرات خاتلتي بتخالي ون ዛ ديانا مالتي ديانا مس بزحات ارتيستات تنحنح كم زنبرت እዩ ዝግለጸላ ፍላይ በቲ ዘለዋ ወህብቶ ስነ ጥበባዊ ወይ ናይ ከምዚ ቅለትን ከምውን ከምዚ ሽፍዳን ዝዓይነቱ ካራክተር ወይ ድማ ስነ ጥበብ ዝህበካ ካራክተር ተቀቢልካ ኣብ ምስታፍ ልዑል ግደ ከም ዝነበራን ብዙሓት ይቀንኡላ ከም ዝነበሩን ዝግለጸላ እዛ ሓፍትና ብኡ ምክንያት ድማ ምክንያት ሞታ ክኸውን ይውን ይኽእል እዩ ዝብል ሰብውን ኣይተሳነን ፍላይ ካብ ናይ ቀረባ ቤተሰባውን ብዙሕ ነገራት ሻቅሎት ገጢሙዎም ጸኒሑ እስካብ ሕዚ ታ ዝፈርሕዋ ግን ካብ ኣይሓለፉን ማለት እዩ ጓለም ሞይታ ተባሂሉ ዜና ተኣውጅ ኣሎ ማለት እዩ ብፍላይ ኣብ አዲስ አበባ ኮይና ኣብ ትሰርሐሉ ዝነበረት ዝተፈራለዩ ከም ዳይሬክቲንግ ውን ትሕግዝ ከም ዝነበረት ማለት ነቶም ዳይሬክተራት ቦታ ተማርጾም ከም ዝነበረትን ዝሐሸ ቦታ ኣብ ትመርጸሉ ሰዓት ውን ዝሐሸ ናይ ተቀባልነት ማለት ኣብቶም ካሜራማንን ኣብቶም ዳይሬክተራትን ከምውን ቦታ አለይትን ከምውን ኣብቶም ቪዲዮ ወይ ድማ እቲ ምስልን እቲ ድምጽን ኣብ ዝቀናብሩውን ኣብ ልቦም ኣትያ ከም ዝነበረት ብዙሕ ተቀባልነት ረኺባ ከም ዝነበረት ውን ብዙሓት መሓዝቷ አርቲስት ዝኾና መሳርሕታ ውን ይቀናዓላ ከም ዝነበራ ዝግለጸላ እዛ ሓፍትና ዲያና ማለት እዩ ሓፍቲ ሲልቪያና መሐሪ ዲያና መሐር ማለት እዩ ኣብዚ ሕዚ ሰዓት ሞይታ ተባሂላ ሰሚዕና ኣለና ጉዳያ ክጻረይ ድዩ ኣይጻረይን ንዝብል ነገር ያው ምስቲ ዘሎ ናይ መንግስቲ ፌደራል ኩነታት ውን ንሕዚ ሸለል ክብላ ይኽእል እዩ ግን ዝኾነ ክኾን ስድራ ብጣዕሚ ኣብዚ ሕዚ ሰዓት ሓዚኖም ከም ዝህልዩ ምንም ጥርጥር የብሉን ማለት እዛ ሓፍቶም እዛ ጓሎም እናታ ስድራ ዓንጋሊት ዝኾነት ዲያና እዚ ሞታ ይግባኣ ነይሩ ክብልዮም መሬር ሓዘኖም እንዳገለጹ ዝርከቡ ፍላይ ቤተሰባን ወለዳውን እንተኾኑ ጽናዓት ይሃቦም ክንብል ንፈቲ ኣብዚ ሕዚ ሰዓት ከመይ ዓይነት ከቢድ ሰዓት ይሕልፉ ከም ዘለው ናይ ኩላትና ጥርጥር ይብሉን ማለት እዩ ናይ ኩላትና ግምት ይክኸውን ብጣዕሚ ዝሕዝን ካሊ ድማ እንታይ እዩ ተባሂሉ ዘሎ ብፍላይ እዛ ዲያና ሓፍትና ማለት ዲያና መሐሪ ኣብዚ ሕዚ ሰዓት ትገብሮም ዝነበረት ብዙሓት ስራሕትታት ኣብ ሙዚቃውን ክትሳተፍ እንዳተሸባሸበት ኣብ ዝነበረትሉ ሰዓት እዚ ናይ ሞት ገጢምዋ ዘሎ ቀተልታ መን እዮም ወይ ብምንታይ ሞይታ እንታይ ቀተላ ምክንያት ወይ ክትመውት ዝገበራ ምክንያት ንዝብል ነገር ካብ ሓኻይም ውን ምርመራ ተገይሩ ናይ ሬሳ ምርመራ ውን ክወጽ ከም ዝኽእል ዝግለጽ ዘሎ እቲ ሕማም እዩ ተባሂሉ ዘሎ መን ክሸፋፍኖ ከም ዝኽእል ውን ክንፈልጦ ኢና ክብሉ እዮም ማለት እዩ ናይ ቀረባ ሰባታ ዝገልጽ ዘሎ እዚ ኣብ ማሕበራዊ ሚድያ ውን ብፍላይ ምክንያት ሞታ ናብ ቅድሚ ፖሊስ መጽኡ ወይ ድማ እቲ ሓኪም ውን ቁርጽና ያፍልጠና እዮም እንዳበሉ ዝርከቡ ኣብዚ ሕዚ ሰዓት خاليون انتخنا كم معزنا بزياخ سيلفانا سلام رخيبات فلت توم سلام زي هو زنبرو سلكاون ناب تيلي خيدو كفتشلنا يقبا اندابولو يوم زركبو زم بيت سبان كمون ابغودنا زركبو فتوتان ابتقا زلو بنا من قنت زنبروم وي مناقيوان زنبرون نكمرمرو فاميلي وي نايتا سب بيت سب مالتيو ناي ديانا حفتنا مالتيو ديانا محاري اندا طيقو يوم زركبو حزقن كاب اديس ابابون
ሬሳ ናበይ ከም ዝፀዓን ናብ ኣስመራ ድዩ ዋላ ናበይ ከም ዝኾነ ዝተፈለጠ የለን ክበሃል እዩ ተገሊጹ ዘሎ እቲ ናይ ሰምሃር ጉዳይ እውን እንተኾነ ብከምዚ ሽፍንፍን ኢሉ ሓሊፉ ናይዚኣ እውን ክሽፈን የብሉን እዮም ዝብሉ ዘለው እዞም ፈተውታን ከምኡ እውን ኣድነቕታን ዝኾኑ እና እንታይ ይመስለኩም ክቡራት ተኸታተልቲ ሞትና ኣይፍለጥን እሞ ኩላትና ፅቡቕ ሰሪሕና ክንመውት ከም ዲያና ሓፍትና እውን እንተኾነ ፅቡቕ እንዳሰርሕና እቲ መምፂና መኸዲናን ሰዓት ስለ ዘይንፈልጥ እውን ነዚ ክንገብሮ ዝግባእና ፅቡቕ ስራሕ ጥራሕ እዩ ክብሉ እዮም ክገልጽ ዝፈቱ ኣነ እውን ከምኡ እውን እቶም ቤተሰባ እውን ዝበልዎ ሓሳብ ማለት እዩ እና ንሎማዓንቲ ዝነበረና ክቡራት ተኸታተልቲ እዚ መስል ነይሩ ብኻሊእ ሓድሽን እዋናውን ዝኾነ ሓበሬታ እስካብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ጠጥዖም ንዓኹም እንዳተመነኹ ቻው ድሓን ኩንታ